مرتگیں مرد ءِ پچیں چم ءُ غنی پرواز ءِ آزمانکاری۔ نبشتہ کار شرف شاد، بل نگور۔ مرتگیں مرد ءِ پچیں چم غنی پرواز ءِ آزمانکانی چارمی کتاب ءِ اولی آزمانک انت۔ کتاب ءِ نام ہم ہمے آزمانک ءَ زیرگ بوتگ۔ اے دور کساس درستیں زباناں است انت کہ آزمانکار وتی سوبر ءُ گچینی ئیں آزمانک ءِ نام ءَ پہ وتی کتاب ءَ گچین کتگ۔ بلے غنی پرواز ءَ کجام خیال ءُ پکر ءَ وتی کتاب ءِ نام چہ اے آزمانک ءَ زرتگ ءُ کتاب ءِ اولی آزمانک ہم ہمے کتگ، منی سر در نہ روت۔ پرچا کہ اے آزمانک نہ کہ ازمی دروشم ءَ چوشیں شریں آزمانکے، نے کہ ساچشتی تب ءَ انچو جوازت داریت کہ گچینی آزمانکے لیکگ بہ بیت۔ اے آزمانک ءِ تہا زبان ءُ بیان، پلاٹ ءُ جوڑشت، آزمانک ءِ روانی ءُ مشاہداتانی غیر فطری انداز ءُ وڑ انچش انت کہ نہ گوشئے اے آزمانک غنی پرواز ءِ وڑیں کتہ کار ءُ نامداریں آزمانکارے ءِ آزمانک انت۔ آزمانک ءِ کسہ چوش انت کہ من شپ ءِ پد ماں پد بیوکیں زمین چنڈ ءَ رند سہب ءِ سرا وتی کارگس ءَ روگا انت کہ دمکے ءَ گندیت مردمے کپتگ، مرتگ، بلے چمی پچ انت۔ من آئی ءَ پجا کاریت ءُ زانت کہ مرد ءِ چم وتی زند ءَ مدام بند بیتگ انت۔ آ چار رند ءَ آئی ءِ پچیں چماں بند کنگ ءِ جہد کنت، بلے بے سوب بیت۔ گڈسرا آ مرتگیں مرد ءِ لوگ ءَ روت، آئی ءِ زال ءُ چکاں ہال دنت۔ لوگ ءِ مردم جون ءَ لوگ ءَ برنت۔ کپن ءُ دپن ءِ تیاری بیت۔ پہ شودگ ءَ آپی پر ریچگ ءَ بیت کہ مرد اوپارگی ءَ گوں باہند کنت ءُ نندگ ءِ شرط ءَ چمی پدا بند بنت۔ چہ آزمانک ءَ ہمے پدر انت کہ اے یک انچیں مردمے ءِ کسہ انت کہ چہ بازیں گروناکی ءَ آئی ءِ چم بند بیتگ انت، بلے آئی ءِ قدرتی عادتے کہ واب ءِ وہد ءَ آئی ءِ چم پچ بیتگ انت۔ چونکہ من سرپد نہ انت کہ واب ءِ وہد ءَ آئی ءِ چم پچ بنت ءُ اے روچ ءَ کہ آئی ءَ دمکے ءَ گندیت واب انت ءُ چمی پچ انت۔ آ ہمے سرپد بیت آ مرتگ، پرچا کہ گیشتر مرگ ءَ رند مردم ءِ چم پچ بنت۔ بلے اے گپ ءِ وڑ نہ انت۔ من گمان کنت کہ مرد مرتگ، بلے آئی ءِ نزیک نندگ ءَ ابید آ نہ ماریت کہ آ ساہ کشگ ءَ انت۔ وانندہ ءُ سرپدیں مردمے بیگ ءَ ابید آئی ءِ وانندہی ءِ کچ ماں آئی ءِ کارگس ءَ کار ءُ بازیں ملک ءُ مردمانی دروراں کہ دنت اش جت کنیں۔ نہ آئی ءِ نبز ءَ چاریت، نہ دگہ پٹ ءُ پول کنت کہ باریں آ مرتگ یا نہ۔ ہیر، من بلدکارے نہ ایں۔ اے ساہت ءَ آئی ءِ عقل ءَ کار نہ کتگ۔ بگندے چد ءُ پیش مردگانی نزیک ءَ نہ شتگ۔ اگاں شتگ، آ مردگ اے جاور ءَ نہ بیتگ انت۔ بلے وہدے آئی ءِ جنین ءُ چک کاینت، آ ہم نہ زاننت کہ آ نہ مرتگ، واب انت۔ ہما جنین کہ چہ آئی ءِ مرد ءَ یک ورنائیں چکے است ءُ گوں آئی ءَ وتی عمرے پیر کتگ، آ نہ زانت کہ واب ءِ وہد ءَ منی مرد ءِ چم بند انت۔ اے ساعت ءَ نہ مرتگ، واب انت۔ آئی ءِ ہیل ءُ عادتاں سرپد نہ انت۔ اے نہ بیتگیں گپے۔ اے وڑیں گپاں کش ءِ ہمساہگ سہی بنت۔ چہ جاہے کہ لوگ ءِ مردم، مئے گورا مردمے است، ڈاکٹر سید محمد، واب ءِ تہا زاہ دنت۔ آئی ءِ بازار ءِ درستیں مردم چہ آئی ءِ اے عادت ءَ سرپد انت، بلے چہ اے آزمانک ءَ ظاہر انت کہ آئی ءِ جنین آئی ءِ ہیل ءُ عادتاں نزانتکار انت۔ اے جاہ ءَ آزمانکار ءَ ساہ وارتگ ءُ آزمانک چاگرد ءِ اندازہ جنوکانی چماں سرجم نہ انت۔ اے آزمانک ءِ نبشتہ کنگ ءِ وہد ءَ آزمانکار چہ وتی ہما کردار ءَ گیشتگ کہ آ تجربہاں گوزان، سیل کنان ءَ زند ءِ اصیلیں دروشم ءَ گوں ازمی ہنرمندی ءَ آزمانک ءِ کالب ءَ کمائیت۔ من اے گپ ءَ پہ جزم ہمے ہاترا گوشت کناں کہ وانگ ءِ وہد ءَ آزمانک ءِ پورئیں تام شنگتگیں شکلے ءَ انت۔ بیت کنت ہمے خاطرا کہ آزمانک ءِ وانگ ءِ وہد ءَ ہر ساعت ءَ مردم ءَ گمان بیت گوشے جاہے چیزے کم انت ءُ جاہے چیزے گیش انت۔ پہ درور آزمانک ءِ اولی پیراگراف دلگوش کرزیت۔ مرچی آئی ءِ چم پچ اتنت، بلکیں پورئی ءَ پچ اتنت۔ انچو ہلکٹ بوت گوشے پہ دلگوش چارگ ءَ انت۔ من ءَ ہم پہ دلگوش چارگ ءَ انت۔ چو ہم گمان بوت گوشے چیزے گوشگ لوٹیت۔ من ءَ ہم چیزے نہ چیزے گوشگ لوٹیت۔ من شری ءَ چارت، آئی ءِ چم پہ دل پچ اتنت، پورئی ءَ پچ اتنت۔ گوشئے زاناں گوں من ہلوت ءُ سک سک کنگ ءَ اتنت۔ چہ من پہلی لوٹگ ءَ اتنت، چیا کہ چد ءُ پیسر آئی ءِ چم ہچبر پچ نہ بوتگ اتنت، بلکیں پورئی ءَ چپت بوتگ انت ءُ بس یک نیمگے کلاہے شملگ بیتگ انت، تاکہ تر ءُ تاب ءِ خاطرا کشکا دیست بکنت۔ راجندر سنگھ بیدی وتی کتابے ءِ پیشگال ءَ گوشیت، نز ءِ من آزمانک چہ یک تاثرے ءَ گیشتر نہ انت۔ ایشی ءِ یکشلی برحق، بلے اولی ستر ءِ اولی لبز ہم انچو بہ بیت کہ وانوک ءِ دل ءَ بہ چکیت۔ کردارانی سر ءُ پر ءُ آسر چہ اشاں گیش یک لبزے ہم نبشتہ کنگی نہ انت۔ اگاں زیبداریں بہرے کہ سرجمیں تاثیر ءَ گورگند بجنت، سندگ ءُ دور دئیگی انت۔ بلے غنی پرواز ءَ اے اصولانی ہچ ہمراہداری نہ کتگ ءُ اے آزمانک ءِ بنداتی پیراگراپ ہمے وڑا انت کہ وانوک ءَ چہ آزمانک ءِ وانگ ءَ دل سیاہ ءُ دل پروش کننت۔ مپتیں لبزانی اے دیم آ دیم کنگ ءَ ابید دگہ ہچ نہ انت۔ یکیں گپ ءِ پریسگ ءُ تکرار وتی جاگہ ءَ۔ نبشتہیں پیراگراپ ءَ مردم پہ دلگوش بوانیت، دیدن ءِ مزن مزنیں ہرابی ہم دیما کاینت۔ مثال ءِ ہبرا، یک مردمے مرتگ بلے چمی پچ انت۔ آئی ءِ باروا اے گوشگ کہ پہ دلگوش چارگا انت یا آئی ءِ چم چیزے گوشگ لوٹیت، غیر منطقی گپے۔ پرچا کہ اگاں یک مردمے چیزے ءَ یا نیمگے ءَ دلگوش بہ بیت، گڑا ہما چیز یا ندارگ کہ گندگ بیگا انت، آئی ءِ سرا لہتے اثر دور دنت۔ ہمے اثر ءِ سوب ءَ آئی ءِ چمانی تہا جذبہ یا پدگوانکے ودی بیت۔ چہ ہمے جذبگ ءُ پدگوانک ءِ پدرا کنگ ءَ گوں دومی مردم اندازہ جت کنت، پلاں مردم چیزے ءَ یا نیمگے ءَ پہ دلگوش چارگا انت۔ بلے یک مردمے مرتگ ءُ آئی ءِ دماغ چہ ہر وڑیں جذبات ءُ رد عمل ءِ پیش دارگ ءَ عاجز انت، آئی ءِ باروا چون گوشگ بیت کنت کہ پہ دلگوش چارگا انت یا چیزے گوشگ لوٹیت؟ چمانی سک سک ءُ ہلوت ءِ گپ ہم وہمے وڑیں گپے۔ چوش کہ چماں توار ءِ قدرت نیست انت، پمیشکا وہدے چم بسرنت یا خاصیں اشارہ بکننت، گڑا مردم گوشت کنت پلانی ءِ چم سک سک ءُ ہلوت کنگا انت۔ پدا چمانی سک سک ءُ ہلوت ءِ گپ ہما وہد ءَ گوشگ بیت، وہدے جنک ءُ بچکی مجلسے ءِ تہا مردمانی ترس یا لج ءِ سوب ءَ وت مہ وتا گپ جت مکننت ءُ چیرکائی یک ءُ دومی ءَ چمانی اشارہ ءِ وسیلہ ءَ گپ ءُ تران بکننت۔ گڑا آہانی باروا چوشیں گپے مردم نبشتہ کت کنت۔ بلے مرتگیں مردمے ءِ چمانی باروا اے گپ ہچ وڑا لچینگ نہ بیت۔ پورئی ءَ چپ بئیگ، پہ راہ ءِ گندگ ءَ یک نیمگے کلاہے شملہ بیگ ءِ گپ آزمانکار ءِ دیدن ءِ نزوری ءِ نیمگ ءَ اشارہ کنت۔ پرچا کہ اگاں چم پورئی ءَ چپ بہ بنت، یک نیمگے کلاہے شملگ چون بیت کننت؟ ءُ پدا چمانی گندوک، چمانی سیاہی ءِ تہ ءِ ننک، بزاں پپل انت۔ اگاں چم یک نیمگے کلاہے شملگ بہ بنت، ہم ننک ءِ رسائی داں ہما شملگ ءَ بیت نہ کنت، پرچا کہ آزمانکار یک نیمگے کلاہے شملگ بیگ ءِ گپ ءَ انت۔ رسائی ءِ ہاترا لازم انت کہ چاروک وتی چماں چوٹ بہ کنت یا وتی گردن ءَ چوٹ بہ کنت۔ بزاں اگاں آئی ءَ قبلہ ءَ روگی انت، گڑا وتی دیم ءَ گوریچان یا زربار ءَ بہ کنت۔ اے حالت ءَ چمانی سگگ ءُ درد ءِ سوچ ہما مردم ءِ جند سک سبک درا کنت کہ آزمانکار ءَ گروناک پیش دارگی بیتگ۔ بلے تہنا ادا اناں، بلکنا سرجمیں آزمانک ءَ آزمانکار ءَ گوں کرداراں ہمے وڑا کتگ۔ حالانکہ آزمانک ءِ تہا درستیں گیشتر کردارانی چست ءُ ایر ارزشدار انت۔ آیانی انداز، سر ءُ پر، رویہ ءُ نفسیات ءِ آزمانک ءِ تہا مزنیں کنٹریبیوشنے۔ بلے اے آزمانک ءِ تہا کردار سکیں غیر قدرتی وڑے ءَ پیش کنگ بیتگ انت ءُ کردارانی سر ءُ پر ناحق درا کننت۔ ہمے سوب ءَ آزمانک ءِ درستیں چاگرد درآمد، بے جذبہ ءُ ناحق درا بیت۔ آزمانک ءِ تہا درست چار کردار سارا بنت۔ من، مرتگیں مرد ءُ آئی ءِ جنین ءُ مستریں چک۔ من ءِ کاراں بچار۔ راہ ءَ گوزگا ایں، یک دمکے ءَ گوزگا ایں، جونے گندیت، پجائی کاریت۔ نوں اے کار ءِ بدلا کہ کش ءُ گور ءِ مردماں یا لوگ ءِ مردمانی حال بدنت، رسگ ءِ شرط ءَ گوں مرتگیں مرد ءِ پچیں چمانی بند کنگ ءَ دلگوش بیت کہ ہچ وڑا بند نہ بنت۔ آئی ءِ گوست ءَ گیر کاریت ءُ عیبانی پدر کنت۔ آئی ءِ چمانی توسیپ ءَ دنیا ءِ بازیں مردمانی مثالاں دنت ءُ داں دیر ءَ ہمدا رلیت۔ وس کنگ ءَ رند گندیت چم گوں من بند نہ بنت۔ نوں آئی ءِ لوگ ءِ مردماں حال دنت، گوشے درستاں مستریں کار ہمیش انت کہ آئی ءِ چم بند بہ بنت۔ دومی نیمگ ءَ مرتگیں مرد کہ بزاں شپ ءِ زمین چنڈ ءَ واب نہ کپتگ، بانگواہ ءَ یا سہب ءَ ہمے دمک ءَ واب ءِ زور ءَ بے وس کتگ، بلے لوگ ءَ پمیشکا نہ وپتگ کہ بلکیں زمین چنڈ ءَ لوگ کپیت ءُ یک دمکے ءَ کہ دو جتائیں دیوالانی درمیان ءَ انت، وپتگ۔ گوشے نزانت کہ یک دیوالے بہ کپیت، وتی کش ءِ چیزاں وتی چیرا چیر ترینت کنت۔ اے گپ ہم دلگوش کرزیت کہ یکبرے من آئی ءَ سرپٹ بیت، پدا چک ءُ جنین کاینت ءُ گریونت ءُ پریات کننت۔ رندترا بڈ ءُ بر کنگ ءُ لوگ ءَ برگ بیت۔ اودا بازار ءِ درستیں مردم آئی ءِ سرا مچ بنت ءُ واہ ءُ زاری ءُ آڈہور کننت، بلے گندہارے مرد آگاہ نہ بیت۔ اگاں چشیں گران وابے، گڑا شپ ءِ نیم ءِ زمین چنڈگ ءَ چون آگاہ بیتگ؟ زمین چنڈ ءِ وہد ءَ مردمانی جاک ءُ سلواتی چون اشکتگ انت ءُ ماں دمک ءَ چتور اتکگ ءُ واب کپتگ؟ اے دراہیں جست آزمانک ءِ وانگ ءِ وہد ءَ مردم ءِ دل ءَ کاینت، بلے آزمانک ءُ آزمانکار اے جستانی پسو ءَ بے توار انت۔ مرتگیں مرد ءِ جنین ءُ چک آزمانک ءَ یکیں وہد ءَ سارا بینت ءُ ہردوکانی مارشت ہم یکیں وڑا انت۔ وہدے من آہاں حال دنت، ہر دو پہ دلتپرکئی ایسکارنت ءُ جون ءِ چارگ ءِ لوٹا کننت۔ وہدے جون ءِ گورا کاینت، چک پت ءِ چماں بند کنگ ءَ گلائش بیت ءُ جنین پشت ءَ پر کنت، گریوگ ءَ لگیت۔ بلے گریوگ ءِ بیان آزمانکار ءَ انچو کتگ، نہ گوشے یک جنینے پہ وتی مرد ءَ، وتی چکانی پت ءَ، پہ وتی ہست ءُ نیست ءَ گریوگ ءَ انت۔ گوشے یک گونڈوے ءَ حلوا لوٹتگ، نہ رستگی، گریوگ ءَ انت۔ مئے چاگرد ءَ اگاں کسے لوگ ءَ درناگہانی مرگے ءِ آماچ بہ بیت، آ لوگ ءِ جنین لوگ ءِ تہا مزنیں گریوگ ءُ واہ ءُ زارے کننت، بلے مردینانی ہمراہی ءَ لاش ءِ گورا نیاینت۔ بلے چونکہ آزمانک ءِ ہند ءُ جاہ گیشینگ نہ بیتگ انت ءُ لازم ہم نہ بیتگ، پمیشکا ما اے گپ ءَ سرگوز کنیں ءُ کردارانی ایدگہ عمل ءَ گوں وتی گپ ءَ دیما بریں۔ چک پت ءِ میت ءِ نزیک ءَ رسیت، ہچ وڑیں جذبہ ءُ عملے پیش نہ داریت ءُ آئی ءِ چمانی بند کنگ ءَ دلگوش بیت ءُ زال ہم سکیں نادرستیں وڑے ءَ گریوگ ءَ لگیت۔ منی خیال ءَ ما چوش بگوشیں شرتر انت کہ آزمانکار یک لوگے ءَ بیتگیں ناگہانی مرگ ءِ لوگ ءِ مردمانی رد عمل ءِ، چکے ءِ دردیگی ءِ، جنینے ءِ موتکیگی ءِ بے اختیاریں عمل ءِ پیش دارگ ءَ پہک ءَ بے سوب بیتگ۔ جاور ہنگامی انت۔ درائیں شپ ءَ زمین چنڈ بیتگ۔ یک مردمے چہ وتی لوگ ءَ گار انت، بے کس ءُ وارثے ہم نہ انت، بلے لوگ ءِ مردم ہچ ءَ سہی نہ انت۔ وہدے من حال دئیگ ءَ روت، لوگ ءَ نہ مرتگیں مرد ءِ شوہاز ءِ جاور ودی انت ءُ نہ جنین ءُ چک ءِ رویہانی تہا بے تاہیری ءُ بے آرامی گندگ بیت۔ آزمانک ءِ چاگرد چہ اے گپ ءَ پدر بیت کہ غیر حقیقی ءُ درآمد انت، پرچا کہ اے وڑیں جاوراں کہ ہنگامی انت یا زمین چنڈ بیتگ، مردم گیشتر کیئرفل بنت ءُ وتی مردمانی فکر ءَ بنت، بلے اے آزمانک ءِ تہا لوگ ءِ مردماں سدے پر نیست۔ دگہ گپے ہم دلگوش کرزیت کہ یک لاشے دمکے ءَ کپتگ۔ دمک ءِ کر ءُ کشا لوگ انت۔ ظاہر انت لوگ ءَ مردم ہم مان، بلے لاش ءِ کرا کس ظاہری نہ کنت۔ چک ءُ زال ءِ گریوگ ءُ زاریانی آواز ءَ پد ہم کس ظاہری نہ کنت۔ حالانکہ چونائی ءَ چشیں وہداں حادثہ ءِ جاہ ءَ پرچکائی بیت، مچی ءُ میڑی بیت، بلے اے آزمانک ءِ تہا چوش نہ انت۔ اے آزمانک ءِ دگہ نزوری ایش انت کہ آزمانک کم اڑیگ، بے ارزشیں ءُ گیش ءُ گیواری گپانی گرنچے گیشتر درا کنت۔ یک آزمانکارے ہمینچو کمتر لبزاں وتی مطلب ءَ بیان بکنت، آزمانک وشتر و شرتر بیت، بلے غنی پرواز ءَ اے رہبند ءِ ہیال نہ داشتگ۔ بگندے چہ اے جملہاں من وتی گپاں شرتر پدر کت بکناں کہ من گوں راستی دست ءِ دو لنکک ءَ آئی ءِ چمانی کونس بند کتنت، بلے دست ءِ دور کنگ ءِ شرط ءَ چم پدا پچ بوتنت۔ من پدا ہما ڈول ءَ گوں راستی دست ءِ دو لنکک ءَ آئی ءِ چمانی کونس بند کتنت، بلے گوں دست ءِ دور کنگ ءَ چم پدا پچ بوتنت۔ اے جملہ ءِ تہا یکیں گپ یکیں جاہ ءَ دو رندا نبشتہ انت و آ ہم بے ارزشت و یا اے جملہ ءِ ہم سینس جوڑ نہ بیت کہ آئی ءَ گوں وتی چم بندی ءَ بازیں مردمے گلگدار و آزار کتگ۔ نوں آ درستاں چہ وتا وش و رازی کنگ لوٹیت۔ اگاں یک مردمے چماں بند کنت و چکریت، دومی ءَ چے نقص و تاوان رسیت کہ آزار و گلگدار بنت؟ اگاں آئی ءَ وتی زند ءَ کسے آزار کتگ ہم، گڑا چمانی پچی ءَ آزاریں مردم وشان بیت؟ گپ ءِ مطلب اش انت کہ اے یک انچیں جملہ یے کہ آزمانک ءَ ہچ کار ءَ آگا نہ انت۔ و چشیں بے پکراتیں جملہ تہنا اے نہ انت، بلکنا ایدگہ یک سرجمیں پیراگرافے کہ آئی ءِ تہا آزمانکار ءَ مرد ءِ چم گوں دنیا ءِ مزن نامیں مردماں مثال داتگ انت، دراجکش و عقل ءِ منگی نہ انت۔ اے گوشگ کہ مرد مقدونیہ ءَ پیداک بوتیں، سکندر اعظم، منگولیا ءَ چنگیز خان، برطانیہ ءَ کرامویل، فرانس ءَ نپولین بوناپارٹ، اٹلی ءَ سولینی، جرمنی ءَ ہٹلر و اسپانیہ ءَ فرانکو بیتگ ات۔ آزمانک ءَ را پہ زور دراج کش کنگ ءَ ابید چی انت؟ پہ مثال ءَ یک و دو نام بس ات۔ اگاں آزمانکار ءِ مراد کلیں مزنیں مردمانی مثال دئیگ بیتگ، گڑا سرجمیں مرتگیں مردم ہم اے نہ انت۔ اگاں آزمانکار اے تاثر ءَ دئیگ لوٹیت کہ درستیں مردم پمیشکا نامدار انت کہ چمش روبدار بیتگ انت، گڑا اے وڑ نہ انت۔ اے دراہیں مردم وتی کرد و قابلیت ءِ سوب ءَ زندگ و نامدار انت۔ برطانیہ و مقدونیہ ءَ دگہ روبدار و شرچمیں مردم باز انت، بلے بیگواہ انت، پرچا کہ آہاں دگہ ہچ وڑیں کرد نیست۔ آزمانک ءِ تہا دگہ بے نپ و بے سیتیں جملہ ہم سک باز انت، چو کہ منا ہم پہ دلگوش چارگا انت، منا ہم چیزے نہ چیزے گوشگ لوٹگا اتنت، چہ من پہلی لوٹگا اتنت۔ من صدق بوتاں کہ اے مرد ءِ چم گوں من بند نہ بنت، بلکیں پمیشکا گوں من زند ءَ ہرچ نپرتے کہ بوتگی، آئی ءِ اثر ماں آئی ءِ چماں پش کپتگ ات۔ جاگہ نزیک ات، نزیک گوراں گاڑی نیست ات، پمیشکا ما پادانا شتیں۔ اے جملہ آزمانک ءِ تہا وار وارا کاینت، بلے مرتگیں مرد ءِ چم منا پرچا پہ دلگوش چارگا اتنت؟ چیزے نہ چیزے پرچا گوشگ لوٹگا اتنت؟ منا گوں آئیا وتی زند ءَ چیا بد اتکگ و اگاں جاگہ دور بہ بیت، گڑا مردم گاڑی بچاریت، جاگہ کہ نزیک انت، گاڑی ءِ چارگ ءِ نپ و سوب؟ اے جستانی پسہ ءَ آزمانکار ہاموش انت۔ گوشئے آزمانکار ءَ من کمک ہائی لائٹ کنگی بیتگ و بس پمیشکا اے بھرتی ءِ ستری نبشتہ کتگ انت۔ بلے آزمانکی ءِ تہا کارمرز بیتگیں ہر جملہ و کردارانی ہائی لائٹ مدام پہ آزمانکی ضرورت ءِ سوب ءَ کنگ بیت کہ آ ضرورت ءَ مئے آزمانک ءِ تہا چراگ بزیر ءِ بشواز ءَ ہم ظاہر نہ بیت۔ من آزمانک ءِ وانگ ءِ وہدا ہمے گمان کتگ ات کہ مرتگیں مرد ءِ پچیں چم کہ چہ اے آزمانک ءَ کتاب ءِ نام ہم زیرگ بیتگ و کتاب ءِ بنگیجی آزمانک انت، اے آزمانک الم ءَ غنی پرواز صاحب ءِ شرتر و جوانتریں آزمانکاں یکے بیت۔ بلے اے آزمانک ءِ وانگ ءَ رند من سک ناامیت و دلپروش بیتاں، پرچے کہ اے آزمانک پرواز صاحب ءِ درمیانی آزمانکانی اسٹینڈرڈ ءَ ہم نہ ات۔ من گوشاں باید انت غنی پرواز ءَ اے آزمانک نبشتہ مہ کتیں۔ نبشتہ کتگ ات، چاپ مہ کنائینتیں۔ چاپ کنائینتگ ات، کتاب ءَ ہوار مہ کتیں۔ اگاں کتاب ءَ ہوار کتگ ات، کتاب ءِ نام و اولی آزمانک، اے آزمانک ہچ وڑا مہ کتیں۔ History maker Balochi.